ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2024-يىل 12-ئاينىڭ 6-كۈنى. ھەپتىگە جۈمە ۋەتەندىشى. سىلەرگە لېكسىيە سۆزلەشتىن ئاۋۋال ۋەزىيەت توغرىسىدا، يەنى بىر كەلىمە، بىر ئابزاس، مۇنداق بىر خەۋەرنى يەتكۈزۈپ قوياي ۋەتەندىشىم. پىرېزىدېنت لەي چىڭدېنىڭ، يەنى تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدېنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشىنىڭ ئەھمىيىتى ئىنتايىن زور. شى بەنمىڭفو تەيۋەننىڭ دىپلوماتىيە ساھەسىدە بۆسۈپ چىققانلىقىدۇر. جۇڭگونىڭ خەلقئارادىكى ئورنى كۈنسايىن تۆۋەنلىمەكتە. سەنلى خەۋەرلىرى تور بېتى، 12-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ، دېمەك، بۈگۈنكى. بىز ئارىلىق تەيۋەن توغرىسىدا سىلەرگە نېمە دېدۇق، ئېسىڭلاردا بار، ۋەتەنداش؟ مەسىلەن، بۈيۈك بىرىتانىيە، مەسىلەن، ئامېرىكا چېگرادا ئۆتۈش، كۈتۈۋېلىش. مەسىلەن، سابىق پارلامېنت باشلىقى نەنسى پېلوسى خانىمنىڭ تېلېفوندا سۆزلەشكەنلىكى، ئاندىن نۆۋەتتىكى ئاۋام پالاتا باشلىقى مايك جونسوننىڭ تېلېفوندا سۆزلەشكەنلىكى، ئاندىن ھاۋايدا، ھاۋاي شتاتىنىڭ باشلىقىنىڭ تەكەللۇپ بىلەن كۈتۈپ ئالغانلىقى، مۇشۇ جەريانلارنىڭ ھەممىسى دېگەندە، بۈگۈن شى بەنمىڭفو، بۇ ياپونىيەلىك ئوبزورچى، شۇ ئوبزورچىنىڭ سۆزىدىن ئېيتقاندا، بۇ قېتىم تەيۋەننىڭ ئامېرىكىنى، تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدېنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشىنىڭ ئەھمىيىتى ئىنتايىن زور. سىز، بىز ئۆزىمىزنىڭ تەسەۋۋۇرىدا كۈتۈۋاتقان ياكى سىز، بىز ئۆزىمىزنىڭ تەسەۋۋۇرىدا ھېس قىلىۋاتقان تەيۋەن توغرىسىدىكى مەسىلىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۇ قېتىمقى چېگرادىن ئۆتۈشكە تۇتقان مۇئامىلىسى لەي چىڭدېنىڭ بۇرۇنقى ۋاقىتلارغا ئوخشىمايدۇ دېدۇق. بىز ھازىرمۇ يەنە مۇشۇ كۆز قارىشىمىزدا توختاپ تۇرايلى، ۋەتەندىشىم. ئەمدى بۈگۈن سىلەرگە ئېيتىدىغان، سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىز نېمە دېسەڭلار، ماۋزۇنى ئاۋۋال ئوقۇپ ئۆتەي. رېيتېرس. پىرېزىدېنت ترامپنىڭ ئۇكرائىنا توغرىسىدا ئۈچ خىل پىلانى توغرىسىدا توختالدى ماۋزۇلۇق خەۋەر. 12-ئاينىڭ 6-كۈنى ۋەنمى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رېيتېرس ئېلان قىلدى. ئۇكرائىنانى تىنچلىق پىلانى توغرىسىدا. تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەندە گېرمانىيەنىڭ ئۇكرائىناغا نىسبەتەن تۇتقان پوزىتسىيىسى ياكى ياۋروپانىڭ تۇتقان پوزىتسىيىسىدە ئەسكەر تىنچلىق ساقلاش قىسىملىرىنى چىقىرىش. مەن تۈنۈگۈن سىلەرگە دېگەنىدىم، ئامېرىكا تەرەپتىن تېخى بىر پىلان ئوتتۇرىغا چىقمىدىغۇ دېگەن ئىدىم. بۇ پىلان، دېمەك، 4-كۈنى ئوتتۇرىغا چىقىپ بولغان ئىكەن. بۈگۈن تەييارلاپ كەلدىم سىلەرگە، ۋەتەندىشىم. بۇ پىلان بويىچە بولغاندا قانداق بولدى، ئەۋۋەل سىز پىلاننى بىر ئاڭلاڭ. باشلاندى. رېيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت دونالد ترامپ مەسلىھەتچىلەر گۇرۇپپىسى پىرېزىدېنت ترامپقا رۇسىيە ئۇكرائىنا توقۇنۇشىنى ھەل قىلىشنىڭ ئۈچ تۈرلۈك لايىھەسىنى تاپشۇردى. بۇ خەۋەرنىڭ كېلىش مەنبىيى پىرېزىدېنتقا يېقىن تۇرىدىغان كۆپلىگەن خەۋەردار كىشىلەر ئىدى. پىرېزىدېنت ترامپقا يېقىن تۇرىدىغان ۋەقەلەردىن خەۋەردار كىشىلەر ئىدى. ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 4-كۈنى بۇ ئورگان ئېلان قىلغان بىر پارچە ماقالىسىدە، خەۋىرىدە مۇنداق كۆرسىتىلدى: ھەر بىر لايىھەنىڭ كونكرېت دېتاللىرىدا پەرق بولسىمۇ، ئۈچ تۈرلۈك لايىھە، تىنچلىق پىلانى، تىنچلىق لايىھەسىنىڭ ھەر بىر پەرقلىرىدە يا دېتاللىرىدا پەرق بولسىمۇ، لېكىن بۇ لايىھەلەر كىيېۋنىڭ موسكۋاغا قىسمەن تېررىتورىيە كېسىپ بېرىشى ھەم ئۇكرائىنانىڭ ناتوغا ئەزا بولۇپ كىرىشتىن ۋاز كېچىشىنى ئۆز ئىچىگە ئالاتتى. دىققەت قىلدىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ دېمەك، بۇ قېتىم بۇ لايىھەدە ئۇكرائىنا رۇسىيەگە قىسمەن تېررىتورىيەلەرنى كېسىپ بېرىشى، شۇنداقلا ناتوغا ئەزا بولۇپ كىرىشىدىن ۋاز كېچىشىنى ئۆز ئىچىگە ئالاتتى. رۇسىيەنىڭ تەشەببۇسىدا، رۇسىيەنىڭ پىكرىدە نېمە؟ ئۇكرائىنا ناتوغا قاتناشماسلىقى كېرەك. رۇسىيەنىڭ پىكرىچە، مەسىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بىر قانچە قېتىم ئۆزگەرگەن پىكىرلىرىدىكى ئاساسلىق مېلودىيە نېمە، ۋەتەنداش؟ ھازىر رۇسىيە ئارمىيىسى بېسىپ ئالغان دونېتسكى، پونېتسكى رايونلىرىدىن ئۇكرائىنا ۋاز كېچىشى كېرەك. رۇسىيەنىڭ مەقسەت پىلانلىرى شۇ ئىدى. ئەمدى بۈگۈن دەيمىزكى، ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئوتتۇرىغا قويۇلغان ئۈچ تۈرلۈك لايىھەلەرنىڭ دېتاللىرىدا پەرقلەر بولسىمۇ، لېكىن كىيېۋنىڭ موسكۋاغا قىسمەن تېررىتورىيە كېسىپ بېرىشى ھەمدە ئۇكرائىنانىڭ ناتوغا ئەزا بولۇپ كىرىشىدىن ۋاز كېچىشىنى ئۆز ئىچىگە ئالىدۇ لايىھەلەر. داۋامىنى ئاڭلاڭ، ۋەتەنداش. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئۆتكۈنچى دەۋر خىزمىتىنى ئىشلەشكە قاتناشقان، خىزمىتىگە قاتناشقان سابىق دۆلەت بىخەتەرلىكى كومىتېتىنىڭ ئەمەلدارلىرى رېيتېرس ئاگېنتلىقىغا ئاشكارىلاپ مۇنداق كۆرسەتتى. بۇنىڭ ئىچىدىكى بىر پارچە لايىھەنى پىرېزىدېنت ترامپ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى ھەل قىلىش ئەلچىسى قىلىپ تەيىنلەيدىغان پېنسىيەگە چىققان گېنېرال مايور كېس كېلوگېر ئوتتۇرىغا قويدى. كېس كېلوگېرنى بىز سىلەرگە ئېيتقان ئىدۇق. ھازىر پىرېزىدېنت ترامپ ئەلچى قىلىپ تەيىنلەيدۇ. يەنى رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىش توغرىسىدا خىزمەت ئىشلەيدىغان ۋە ياكى ۋەكىل بولىدىغان ئەلچى قىلىپ تەيىنلەيدۇ دېگەن ئىدۇق. بۈگۈن شۇ لايىھەنىڭ بىرسىنى كېس كېلوگېر ئوتتۇرىغا قويدى، دەيدۇ. بۇ ئەمەلدارنىڭ بايان قىلىشىچە، يەنە باشقا ئىككى پارچە لايىھە ئايرىم-ئايرىم ھالدا نۆۋەتتە يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپنىڭ مۇئاۋىنى، مۇئاۋىن پىرېزىدېنت ياكى مۇئاۋىنى، بۈگۈنكى مۇئاۋىن پىرېزىدېنت ۋەنس ۋە پىرېزىدېنت ترامپنىڭ ۋاقىتلىق ئىستىخبارات ئەمەلدارلىرى رىچارد گېرىن يېزىپ چىقتى. بىرىنچىسى كېلوگېرنىڭ، ئۇ باش ئەلچى قىلىپ تەيىنلىنىدۇ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى ھەل قىلىش تىنچلىق سۆھبىتىگە. ئىككىنچىسى مۇئاۋىن پىرېزىدېنت ۋەنس ۋە ۋەنسنىڭ مەسلىھەتچىسى رىچارد گېرىن. دېمەك، بۇ ئۈچ تۈرلۈك لايىھەلەرنى ئوتتۇرىغا قويغان بۇ مۆتىۋەرلەرنىڭ دەرىجىسى، ۋەتەندىشىم، بۇ پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ ئادەملىرى دېگەن گەپ ئەمدى، ئەمەلدارلىرى دېگەن گەپ ئەمدى، دېگەندىمۇ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى دەپ ئېيتسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. رېيتېرس خەۋەر قىلىپ يەنە مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپنىڭ مەسلىھەتچىلەر گۇرۇپپىسى يۇمشاق ۋە قاتتىق تاكتىكا ئىشلىتىپ، چۈشەندىڭىزمۇ؟ يۇمشاق ۋە قاتتىق تاكتىكا ئىشلىتىپ، رۇسىيە ۋە ئۇكرائىنانى ئىككى تەرەپنىڭ سۆھبەت ئۈستىلىگە كېلىشىنى ئىلگىرى سۈرمەكچى بولدى. ۋەتەنداش، كۆردىڭىزمۇ؟ مانا سىياسەت ساھەسى ئەمدى ئامېرىكا، يەنى ئاقساراي پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ رۇسىيە ئۇكرائىنا مەسىلىسىنى، ئۇرۇش توقۇنۇشنى ھەل قىلىشنىڭ ئۇسۇللىرى، چارىلىرى ۋە لايىھەلىرى ئوتتۇرىغا قويۇلدى. بۇنىڭدا ھەم يۇمشاق، ھەم قاتتىق تاكتىكا ئىشلىتىپ، ئىككى دۆلەتنىڭ، يەنى ئۇكرائىنا، رۇسىيەنىڭ سۆھبەت ئۈستىلىگە كېلىشىنى ئىلگىرى سۈرمەكچى بولدى. كونكرېت ئېيتقاندا، ئەگەر ئۇكرائىنا پىرېزىدېنتى سۆھبەتكە ئولتۇرۇشنى رەت قىلىدىغان بولسا، بۇ تەلەپ بويىچە كونكرېت ئېيتقاندا، ئەگەر ئۇكرائىنا سۆھبەتكە، تىنچلىق سۆھبىتىگە كېلىشنى رەت قىلىدىغان بولسا، ۋاشىنگتون ئۇكرائىناغا بېرىدىغان ھەربىي ئىشلار ياردىمىنى توختىتىدۇ. ئەگەر رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ دىپلوماتىك ئارىلىشىشىغا ھەپسىلىسى يوق بولسا، ئامېرىكا ئۇكرائىنانى ھەربىي قورال-ياراغ بىلەن تەمىنلىمەيدۇ. مۇشۇ جۈملىنى تازا ياخشى چۈشىنەلمەي قالدىم. شۇنى ئېيتتىڭكى، بۇ يەردە بۇ پەرق شەرت ئۈستىدە كېتىۋاتقاندا، ئەگەر رۇسىيە خالىمىسا، مەسىلەن، سۆھبەتكە دىپلوماتىك يول بىلەن ئارىلىشىش، ئامېرىكا ۋە باشقا غەرب دۆلەتلىرىنىڭ دىپلوماتىك يول بىلەن ئارىلىشىشقا رۇسىيەنىڭ ھەپسىلىسى بولمىسا، ھەۋىسى بولمىسا، ئۇ چاغدا ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇكرائىنانى تەمىنلەۋاتقان ھەربىي قورال-ياراغنى بەرمەيدۇ ياكى ھەربىي قورال-ياراغ بىلەن تەمىنلىمەيدۇ. ۋاقتىدا رۇسىيەنىڭ ھەپسىلىسى، قىزىقىشى بولمىسىمۇ، يەنە ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇكرائىناغا بېرىدىغان قورال-ياراغنى بەرمەيدۇ دېگەن گەپ ئەمدى بۇ ئۇكرائىنانىڭ ئۈستىگە قويۇلۇۋاتقان شەرتلەرنىڭ ئېغىرلىقى دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. باشتا ئېيتتۇققۇ، تاكتىكا جەھەتتە ھەم يۇمشاق، ھەم قاتتىق. مۇشۇ ھەپتىگىچە پىرېزىدېنت ترامپ مەركىزىي خىزمەت گۇرۇپپىسى قۇرۇپ، بىرلىككە كەلگەن بىر لايىھە تۈزۈپ باقمىدى ھازىرغىچە، مۇشۇ ھەپتىگىچە. بۇ ئۇچۇر تۆت نەپەر ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان مەسلىھەتچىلەرنىڭ بۇ ئورگانغا ئاشكارىلىغان ئۇچۇرى ئىدى. تېخىچە ئوتتۇرىغا چىقمىدى دېدۇققۇ تۈنۈگۈن. ئەمدى بۈگۈن بۇ يەردە نېمە دەيدۇ؟ ھازىرغىچە بىر نەرسە دېمىگەن ئىدى. ئەمدى بۇ كىشىلەر بۈگۈن تۆت نەپەر مەسلىھەتچى يۇقىرىقى پىكىرلەرنى رېيتېرسقا ئاگېنتلىقى شۇنداق ئېيتىپ بەردى، بۇ لايىھە دېدى، دەيدۇ. مەسلىھەتچىلەر تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى، مەسىلەن، پىرېزىدېنت ترامپنىڭ ئەتراپىدىكى مەسلىھەتچىلەر موسكۋا بىلەن كىيېۋ كېلىشىم ئىمزالامدۇ يوق؟ مەسىلەن، موسكۋا بىلەن ئۇكرائىنا كېلىشىم ئىمزالامدۇ يوق؟ بۇ يول پىرېزىدېنت ترامپ تەرىپىدىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن تەرىپىدىن، پىرېزىدېنت زېلېنسكىي تەرىپىدىن بەلگىلىنىدۇ. قاراڭ، ھە. مەسلىھەتچىلەر تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى. موسكۋا بىلەن كېلىشىم ئىمزالامدۇ يوق ئۇكرائىنا؟ بۇ يول پىرېزىدېنت ترامپ تەرىپىدىن ئامېرىكا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن تەرىپىدىن رۇسىيە، پىرېزىدېنت زېلېنسكىي تەرىپىدىن ئۇكرائىنا، ئۈچ دۆلەت تەرىپىدىن بەلگىلىنىدۇ. سايلام رىقابىتى دەۋرىدە دونالد ترامپ بىر قانچە قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلانغان ھامان 24 سائەت ئىچىدە موسكۋا بىلەن كىيېۋ ئوتتۇرىسىدىكى، موسكۋا بىلەن كىيېۋ ئوتتۇرىسىدىكى ئۇرۇش ئوتىنى ئاخىرلاشتۇرىمەن دېگەن ئىدى. پىرېزىدېنت دونالد ترامپ بۇنداق ھەل قىلىشنىڭ كونكرېت يوللىرى توغرىسىدا ھېچ نەرسە دېمىگەن ئىدى. پىرېزىدېنت زېلېنسكىي بۇنىڭدىن بۇرۇن موسكۋاغا يول قويۇشقا قەتئىي قارشى تۇرغان. ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش. لېكىن بۇ مەسىلىلەر توغرىسىدا ئۇنىڭ مەيدانىدا بىر ئاز پەسىيىش بولغان ئىدى. ھەپتىنىڭ بىرىنچى كۈنى پىرېزىدېنت زېلېنسكىي مۇنداق دېدى: ئۇكرائىنا بەلكى ھازىر قايتۇرۇپ ئالغىلى بولمايدىغان بىر قىسىم تېررىتورىيەلەرنى رۇسىيەگە كېسىپ بېرىشى مۇمكىن. بۇ ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىينىڭ مەيدانىدىكى ئۆزگىرىش. ھازىر رۇسىيەنىڭ قولىدىن تارتىپ ئالالمايدىغان زېمىنلارنىڭ بىر قىسمىنى رۇسىيەگە ئۆتۈنۈپ بېرىشى ياكى كېسىپ بېرىشى مۇمكىن. بەلكى دىپلوماتىك يوللار ئارقىلىق ھەل قىلىشنى كېيىنگە قالدۇرۇش مۇمكىن. مۇشۇ كېسىپ بەرگەن يەرلەرنى بۈگۈن بېرەيلى، ئەمدى ئۇنى كېيىن بىز دىپلوماتىك يوللار بىلەن ھەل قىلىمىز دېيىشى مۇمكىن ئۇكرائىنا. ئۇكرائىنا رەھبەرلىرى قەتئىي تۇرۇپ مۇنداق ھېسابلىدى. كىيېۋنىڭ، يەنى ئۇكرائىنا پايتەختى كىيېۋنىڭ ناتوغا ئەزا بولۇپ كىرىشىنىڭ كاپالەت قىلىش شەرتى ئاستىدا كېلىشىم ئىمزالاش كېرەك بولسا، بۇ بەلكى كەلگۈسىدە رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدا يەنە يۈز بېرىدىغان يېڭى توقۇنۇشقا ئۇكرائىناغا پايدىلىق ئورۇندا تۇرالايدۇ. بۇ گەپ شەرتكە ئولتۇرىدۇ، يۇقىرى شەرتلەر بىلەن ئۇكرائىنانىڭ بىخەتەرلىكىنى كاپالەتكە ئىگە قىلىدۇ. بۇ كەلگۈسىدە يەنە بىر قېتىم يۈز بېرىدىغان رۇسىيە ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى توقۇنۇشتا ئۇكرائىنانى پايدىلىق ئورۇنغا چىقىرالايدۇ. بۇ يەنە بىر قېتىم توقۇنۇش دېگەن تەخمىنەن. تەخمىن ئىچىدىكى گەپلەر، ھازىر تىنچلىق سۆھبىتىدىن كېيىنكى گەپلەر، تەخمىن ئىچىدىكى گەپلەر، بۇ ئۇكرائىنانى پايدىلىق ئورۇنغا چىقىرالايدۇ. ئۆتكەن ھەپتە رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف قايتا-قايتا تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: موسكۋا تەرەپ تالاش-تارتىش دىپلوماتىك يول بىلەن ھەل قىلىشنى خالايدۇ. تالاش-تارتىشنى دىپلوماتىك يول بىلەن ھەل قىلىشنى خالايدۇ. ئۇ مۇنداق كۆرسەتتى: بۇ نىشاننى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن توقۇنۇشنىڭ مەنبىيىنى تۈگىتىشىمىز لازىم. مەسىلەن، ناتونىڭ شەرق كېڭىشى ۋە كىيېۋنىڭ ئۇكرائىنانىڭ رۇس تىلىدا سۆزلىشىدىغان ئادەملەرگە سىستېمىلىق زىيانكەشلىك قىلىش. بۇ ئىشلار تۈگىتىلىشى كېرەك. ئىككى شەرت، سېرگېي لاۋروف ئەمدى ئۇكرائىنا چەكلەيدىكەندە، رۇس تىلىدا سۆزلەيدىغان كىشىلەرنى چەكلىسە كېرەك، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ ھەر بىر ئۇيغۇرەك، ھەر بىر ئۇيغۇر، ئۇيغۇرەك دېگىنىم ئۇيغۇرنى ئەركىلەتكىنىم، ۋەتەندىشىم. مۇشۇ مەسىلە ئېسىڭلاردا بولسۇن جۇمۇ. دېمەك، نېمە دەيدۇ؟ رۇس تىلىدا سۆزلەيدىغان كىشىنى ئۇكرائىنا چەكلەيدۇ دەيدۇ. لاۋروف نېمە دەيدۇ؟ مۇشۇنى تۈگىتىش كېرەك دەيدۇ. ئىككىنچىسى، لاۋروف نېمە دەيدۇ؟ مەسىلەن، ناتونىڭ شەرققە كېڭىيىشى دېگەن مەسىلىدە ئۇكرائىنا ياق دېيىش كېرەك دەيدۇ. مۇشۇ ئىككى شەرت، مۇشۇ نېگىزلىك ئاساسلا تۈگىتىلگەندىن كېيىن، بىز ئۇكرائىنا بىلەن سۆھبەتكە ئولتۇرۇشنى ئويلىشىمىز دېگەن يەردە ئېيتىۋاتىدۇ، ۋەتەندىشىم. دېمەك، مەن سىزگە ھازىر ئۇكرائىنا، رۇسىيە ئۇرۇشى دېدىم. بۇ ئامېرىكا قوشما شتاتلىرى ئۈچۈن ۋە پىرېزىدېنت ترامپ ئۈچۈن ئىنتايىن ئېغىر مەسىلە، بىر تەرەپ قىلىدىغان، بىر تەرەپ قىلىشى كېرەك بولغان مەسىلە. پىرېزىدېنت ترامپنىڭ ئۆزىنىڭ ئېغىزىدىن چىقىشى، مەن ئاقسارايغا ۋەزىپىگە ئولتۇرۇپ كىرگەن ھامان 24 سائەت ئىچىدە ھەل قىلىمەن دېدى. ئىنتايىن تېز. ئىنتايىن تېز ھەل قىلىش. يۇقىرىدا ھەل قىلىشنىڭ چارىسى يۇمشاق ۋە قاتتىق تاكتىكىلىق ۋاسىتىلەر دېدۇق. كۆردىڭىز، ۋەتەندىشىم؟ ئۇكرائىنا مەسىلىسى. تۈنۈگۈن سىزگە گېرمانىيە دېدۇق، ياۋروپا دېدۇق. ئۇنى كۆرسەتتۇق. مانا شۇ ۋاقىتتا ئىنتايىن نازۇك، بۇ ئىشلار نازۇك كېلىۋاتىدىغۇ دېدىم، ۋەتەندىشىم. بۈگۈن، تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيە بىلەن بۈگۈن بۇنى سېلىشتۇرۇپ، يەنە بىر قېتىم ئانالىز قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمەن، ۋەتەنداش. چۈنكى بۇ مەسىلە دۇنياۋى مەسىلە. ھازىر ئامېرىكىنىڭ قولىنى تۇتۇۋاتقان ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى دىپلوماتىيە ساھەسىدىكى بىرىنچى مەسىلە. ئۇكرائىنا رۇسىيە توقۇنۇشى مەسىلىسى، خاماس ۋە ئىسرائىلىيە توقۇنۇشى مەسىلىسى ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى تاشقى سىياسىتىدىكى بىرىنچى مەسىلىلەر، ۋەتەنداش. شۇڭا ئۇكرائىنا، رۇسىيە ئوتتۇرىسىدا ئامېرىكا قويغان لايىھە، ئوتتۇرىغا قويغان لايىھەنى، ئۈچ خىل لايىھە بىر-بىرىدىن پەرقلەنمىسىمۇ، ئۇكرائىنا قىسمەن تېررىتورىيەدىن ۋاز كېچىش كېرەك، شۇنداقلا ئۇكرائىنا ناتوغا ئەزا بولۇپ كېلىشتىن ۋاز كېچىش كېرەك. بۇ ئۇكرائىنا ئىشىدىكى. ئەمدىلىكى يەنە بىر خەۋىرىمىز نېمە دەيمىز؟ پىرېزىدېنت ترامپ مۇھىم خىزمەتلەرگە ئەمەلدار تەيىنلىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 4-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 12-ئاينىڭ 4-كۈنى ھۆكۈمەت كابىنېتىغا يەنە بىر نەچچە ئەمەلدار تەيىنلىدى. جۈملىدىن، قۇرۇقلۇق ئارمىيە مىنىستىرى، سودا ۋە سانائەت يۇقىرى دەرىجىلىك مەسلىھەتچىسى قاتارلىق ئەمەلدارلارنى تەيىنلىدى. بۈگۈن بۇ ئەمەلدارلارنىڭ ئىچىدە نۇرغۇنلىرىنىڭ ئىچىدە توختالماي ئۆتۈپ كەتتۇق، ئىسمىنى ئاتىدۇق، چۈنكى كىشىلەرگە ئايان تونۇشلۇق، ھەمدە بۇ نەپەر ئەمەلدارلارمۇ كىشىلەرگە دۇنياغا تونۇشلۇق. بۈگۈن بۇنىڭدا يەنە ھەيران قالىدىغان بىر تەرەپ، بۇ كىشى، مەسىلەن، ئوچۇق ئېيتساق، ئىسمى پېتېر ناۋارو. ناۋارو بىرىنچى قېتىم پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندە، ئىقتىساد، يەنى ئامېرىكىنىڭ سانائىتى، سودا سانائەت ئىشلىرىغا مەسلىھەتچى، شۇنداقلا سودا، مەسىلەن، بولۇپ ئەڭ ئاساسلىقى جۇڭگو سودىسىغا مۇناسىۋەتلىك مەسلىھەتچى بولغان كىشى ئىدى. بۇ قېتىم پىرېزىدېنت ترامپ يەنە بۇ كىشىنى، پېتېر ناۋارونى، يەنە بىرنى ئاقسارايدا پىرېزىدېنتنىڭ سودا ۋە سانائەت ئىشلىرى بويىچە مەسلىھەتچىسى قىلىپ تەيىنلىدى، ۋەتەنداش. بىز بۇنى ئالقىشلايمىز، ۋەتەندىشىم. چۈنكى مەن بىلىدىغان ئامېرىكىلىقنىڭ ئىچىدە پېتېر ناۋارو مۇشۇنداق يىگىت. پېتېر ناۋارو مۇشۇنداق يىگىت. پېتېر ناۋارونىڭ يازغان بىر كىتابى بار. بۇ كىتاب خىتاي تىلىغا تەرجىمە قىلىنغان ئىدى، ۋەتەنداش. خىتاي تىلىغا تەرجىمە قىلىنغان، نېمە دەپ تەرجىمە قىلىندى دېسىڭىز، بۇ خىتاي تىلىغا تەرجىمە قىلىنغاندا، جىمىڭ جۇڭگو. جىمىڭ جۇڭگو دېگەن سۆزنىڭ مەنىسى ئەسلىدە ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلساق، ئەجەللىك جۇڭگو دېسە بولىدۇ، لېكىن بۇ ئىسىم قىسقا بولۇپ قالىدىكەن، مەنانى ئىپادىلەپ بېرەلمەيدۇ. ئەجەللىك جۇڭگومۇ ياكى جۇڭگو باشقىلارغا ئەجەل ئېلىپ كېلەمدۇ؟ بۇ يەردە پېتېر ناۋارونىڭ كۆزدە تۇتقىنى، جىمىڭ جۇڭگو دېگىنى، جۇڭگو باشقا دۆلەتلەر، بولۇپمۇ ئامېرىكىغا ئەجەل ئېلىپ كېلىدۇ دېگەن مەنىدە. شۇڭا بۇنى تەرجىمە قىلساق، ئەمدى قوپالراق بولسىمۇ، ئەجەل ئېلىپ كەلگۈچى جۇڭگو. ئەجەل ئېلىپ كەلگۈچى جۇڭگو. بۇ كىتابتا تەسۋىرلەنگىنى سودا، ئامېرىكا جۇڭگو سودا مۇناسىۋەتلىرى، ئامېرىكا جۇڭگو باردى كەلدى مۇناسىۋەتلىرى، ئامېرىكا جۇڭگو سۆھبەتلىرى، دۇنيا سودىسى ھەممىسى توختىلىپ، جۇڭگونىڭ خاراكتېرىدىكى ھىيلىگەرلىك ئېچىپ بېرىلگەندىن باشقا، ئامېرىكا خەلقىگە ئاگاھلاندۇرۇپ شۇنداق دېيىلگەن: ئامېرىكىلىق دوستۇم، دىققەت! سەن تەخسەڭدە كۆتۈرۈپ كېلىۋاتقان تاماق. مەسىلەن، ھېلىقى چۆچۈرە دەيدىكەنمىز، ھېلىقى سۇ چۆچۈرۈشى دەيدىكەنمىز، يەنە ھېلىقى ئۈگرە دەيدىكەنمىز، يەنە ھېلىقى خىلمۇ خىل بېلىق مەھسۇلاتلىرىدىن پىششىقلاپ ئىشلەنگەن كونسېرۋا، ئۇلار بۇلار دەيدىكەنمىز. مۇشۇلارنىڭ ھەممىسى جۇڭگودىن بازار ئىزدەپ ئامېرىكا بازىرىغا كىرىپ كېلىدىكەن، ۋەتەنداش. ئۇنى بىر خىل ئۆزگەرتىش شەكلى يا قايناق سۇنى قۇيۇشما قانداق سۇ بىر تاماق بولىدىكەن-دە. ھازىر پېتېر ناۋارو ئومۇملاشتۇرۇپ، دوستۇم ئامېرىكىلىق، سەن قولۇڭدا ئېلىپ كېلىۋاتقان تەخسىدىكى تاماق جۇڭگودىن كەلگەن تاماق. سەن بۇنى تاماق دەپ ئويلىما. بۇ زەھەر. سېنى زەھەرلەيدىغان زەھەر. سېنى زەھەرلەپ ئۆلتۈرىدىغان زەھەر. دېمەك، جۇڭگودىن ئامېرىكىغا ئېكسپورت قىلىنىۋاتقان يېمەك-ئىچمەككە دائىر نەرسىلەرنىڭ ھەممىسى ئەخلەت. مۇشۇ بىر جۈملىسى ئېسىمدە قاپتىكەن، ھازىر سىز سۆزلەپ بەردىم. بۇرۇن بىر قېتىم مۇشۇ لېكسىيەدە سىزگە شۇنداق دېگەن ئىدىم. بۈگۈن ئەنە شۇ ناۋارو، نېمە، سودا مەسلىھەتچىسى، پىرېزىدېنت ترامپنىڭ سانائەت، ئامېرىكا سانائەت مەسلىھەتچىسى پىرېزىدېنت ترامپنىڭ سۈپىتىدە يەنە بىر قېتىم ئاقسارايغا مەسلىھەتچى بولۇپ كىردى پىرېزىدېنت ترامپنىڭ يېنىغا دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ كىشى سىزگە، بىزگە تونۇشلۇق بولغان، كىتابنى ئوقۇغانلىقىم ئۈچۈن مەن شۇنداق دېدىم جۇمۇ. سىزگە، بىزگە تونۇشلۇق بولغان جۇڭگوغا نىسبەتەن ئەڭ قاتتىق قول سىياسەتچىدۇر. شۇڭا مەن پېتېر ناۋارونىڭ ئاقسارايغا كىرىشىنى قوللايمەن. سىزنىڭ ھەم قوللىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. پېتېر ناۋارو پىرېزىدېنت ترامپنىڭ دۆلەت سىياسىتىدە، تاشقى سىياسىتىدە، سودا ۋە سانائەت سىياسىتىدە بىرىنچى قول ئەرباب، مەسلىھەتچى ياكى پىرېزىدېنت ترامپ قوبۇل قىلالايدىغان مەسلىھەتىنى قوبۇل قىلالايدىغان مەسلىھەتچىسى، جۇڭگوغا قارىتا سودا ۋە يۇقىرىقىدەك سانائەت ئىشلىرىدا قاتتىق قول بىرىنچى ئەرباب. قوللايمىز سىزنى، پېتېر ناۋارو.